نواز شریف دے کتے دے پترو اوئے ہن تسی پھس گئے ہو جھوٹ بول بول کے پھس گئے ہو کسے کتے دے پترو میاں نواز شریف اور نواز شریف ایت کی تسی جدے نہیں جانا میاں صاحب میاں صاحب جو میں دیکھ رہا میاں صاحب تسی ایت کی جدے جانا میاں صاحب جدے گئے ہو پاکستان زندہ باد